مزه شو بو اهلیدین. مهمان نوبتی برنامه مزه شو با اهلیدین است. اهلیدین فخریدین. اهلیدین فخریدین رو بیشتر کی گوش میکنه؟ من کسی جیگرش ریختگی گوش میکنه. راستی شما ما رو خدا نظر نمیکنیم برادر. اهلیدین جان شما اویلادار هستید؟ بله صاحب سه دخترچه. همه را یا طرف مونده همه سرود گذاشته. سرود سنگین. اگر بختی نباشه. توی که میگذاریم زنده میگذاریم اگر فونوگرام بزنیم ما را با سنگ میزنیم و قابچه بروزی نیست. لحظه خاطرمون ما همین بود که همین در این کارنویس مادر ما کسال شده بود. بسیارا از افسوس که از مادر محروم موندن. ما اگر خیلی سرود نخونم ما را گوش نمیکنن. آماده نبود برای کلیپای ما. هر کدر خونه‌شون. مزه شو بو اهلیدین. سلام و درودی به پایان بحر هر یک شما تماشابینان بی‌نهایت عزیز و قدردان ما. اینک باز نوبت برنامه مزه شو با اهلیدین است. مهمان نوبتی برنامه ماست یکی از دوستان بی‌نهایت عزیز و قدردان ما. مهمانی که ما بی‌نهایت انتظارش بودیم، چندی بار دعوتش کردیم، فرصت نداشت که به برنامه ما بیاید. امروز در وقت قیمت خود را دریغ نداشته بحر مادران و خواهران به عنوان عزیز ما وقت جدا کرد و مهمان برنامه ما شد. مهمان نوبتی برنامه مزه شو با اهلیدین است. اهلیدین فخریدین. اهلیدین جان چه خیلی شد که افتاد یک جا برآمد. من نمیدونم که فرصت یافتی که امروز مهمانی برنامه ما شدی. خوش آمدید دادری عزیزم. چند وقت دعوت ما را رد کردید. این رو چه شد که به برنامه ما حضور آوردید؟ سلام علیکم. مهمان عزیز برادر گرامی، بزرگی مادرها بود که همین روز فکر کردیم که در برنامه اشتراک کنیم برای پادکست شما یک برنامه بی‌نهایت خوب پیشکش کنیم. سلامت باشید. خوش آمدید به برنامه ما اهلیدین جان. ما امروز پیشکش بانوان، پیشکش مادران، پیشکش همه تماشابینانی که ما رو امروز تماشا میکنن چی آماده میکنیم؟ ما همین خدر فکر دارم آمدیم که راستی ما اوقات کردگیم فقط در غریبی هم طرفای مسکو در همه یا فکر دارم آمدیم که هم اوقاتای همجا را یا بردیم از شب شش یاد بریم و لیمنی توشبره تاجیکی. توشبره تاجیکی. بله خیلی شروع میکنیم به برنامه. ان شاء الله یک برنامه خوبی تماشابین میشه. اهلیدین جان رفتی گفتن معلومه شده که بغیر از صنعتکاری و از دیگر فرهنگ هم فکر می‌کنی مهاجری هم کرده بودن. بله پیش از صنعتکار بودم، پیش از سراینده بودم. ما مدت 3 سال بود در مهاجری بودم. در کدام شهر؟ در کدام؟ در شهر سن پترزبورگ ویلیکی نوگورод. درونال اسنایا همه توشکوشا با میدونم. خیلی معلومه شد که این خوراکی که ما آماده میکنیم وقتی خوراکی مهاجریه. بله وقتی که در مهاجری بودم خیلی جا دیگه اویلا نداریش کنسه بچه یوش خود دافوت میکردی. یک جورای تنبل داشتم بچه آفوت کردن نمیتونید. باز انا مو دوست تنبل میبینه و میگه که من تنبل نبودم. سلام میرسونم جمشید جون در برادر. بیا جون اهلیدین جان صحبت دوام میکنیم. شما کار شروع کردن گیریم خب میریم مگانه خیلی باشد یکم ای چیسنوک سر میکنیم. باید ما چیسنوکا ریزه کنیم. مایده من خیلی خود کار کردن میگیرم. من سوالامو پیشنهاد کردن میگیرم. اگر که یگان سوالی من مخخول نشد اصلا خیلی چشمک میزنم اون کار بکنی من سوال علیش میکنم. همه سوال البته که جواب میکنم. امیدوارم برای که بسیاریا در سوال جواب نمیگردونم به همین خاطر. اهلیدین جان در اویله صنعتکار به دنیا آمدگی یا که مثلا در اویله یکمین آدمی که شما صنعتکاره؟ راستی پدر ما صنعتکار بود. اگه نه اونقدر معرفی بوده به هر حال ای توی به توی میگشتن توی میگذروندن. پدرم که صنعتکار بود خیلی که ایخون میشینه که میگن صنعتکاری که کسبی نه و صنعتکاری که مثال میگیریم به زبان خلقی میگم اگر تویگرد در اون وقتا راستی معرفی خیلی به حد بودجت کلان در کار بود که یک صنعتکار معرفی شود. در اون وقت استاد کرامت الله قربان این استادای عزیز وقتا نامدار مشهور بودن داشتن. در مثلا شما که در پدرتون صنعتکار بوده بعد کسب پدر شما گرفتین. بله انا بعد یک سوال دیگه غیر ای حاضر بیرون بریم برای چیز ما لغمان میکنیم و سیر پیاز قطع سر کردیم. چیسنوک همه وقت خوبه برای گریپ. همین کرونا ویروس برای چیسنوک رازبور با جنگ بود. موکلی ایگوش تا قیمت بکو چیسنوک. اترسی هم خوبه. من خودم دوست می‌دارم چیسنوکا. اوقاتا بود لذت شه مزه شه دیگر میکنه تماما اشتیا را هوی میکنه. خیلی بخشش ما نمیدونیم برای پرسیدن. انا اهلیدین جان من
در شما رو فقط در یوتیوب میبینم. در یوتیوب هواداران بسیار داریم. مثال میگم که کامنتاری ها رو میخونم و دیگرش هم میخونم. انا میلیون تماشابین دارم در یوتیوب. لیکن من شما رو در صحنه ندیدم. یگان بار عیبم باشد، عذرم باشد، در پیش تماشابینای شما، در پیش خود شما، من شما رو یگان بار در کنسرت ها و در صحنه ها ندیدم. صحنه ها برآمد کردگیم که همون در نزد جناب عالیمون در چورابینی سطح دولتی اشتراک کردگیم. بلندیدم برآمد کردگیم. که ممکن که کلیپ های عشقی بسیارتر در چشم شما رسیدگی غم عشق. بله کلیپ هم ممکن بسیارتر شما تماشا کرده باشید. من به همین خاطر پرسیدنی بودم که در شما را در یوتیوب بسیارتر میشناسن، در کنسرت ها کم میبینم. به همین خاطر من همین پرسیدم من شما. انا بعد یک سوال دیگر دارم که شما گروه ایجادی مثال میگم شما در یگام فیلارمونیا یا در یگام کارخانه یا در یگام کار فعالیت دارین؟ راستی من یا که شما هنرمند کسبی؟ در یگام کارخانه دولتی کار و فعالیت ندارم. چون که من هم خودم هم رژیسورم، هم شاعرم، هم آهنگسازم. میخوام که همین کار خودم دوام بدم. با این مشکل نیست؟ سهرا دیر میخزم راستی با من خودم. همه بخشید. سهرا دیر میخزم ایخو با همین خاطر متن سرودای اهل‌دین فخرالدین خودش می نویسه. بله. با یگام شاعر حاضره همکاری ندارین؟ در آینده نیت دارم، لیکن علی جان سربندی ما شعرهای وی استاد به حد استفاده بردگیم. علی جان سربندی از سربند حاضر وی شخص اینولیده. معیوب. کتابای به حد خوب داره. کتابای پیشینش همین قریب یک کتابش سرود کرده بودم. خالد پسند ما سخنش. سرودی سنگدل من ندانستم یارم دیدی. این شعر علی جان سنگدله. بله. از علی جان سنگدل در قید حیات هست. بله هست. خیلی ما ای فرصت مناسب استفاده برده استاد علی جان سنگدل علی جان سربندی را درود و سلام خود را میرسانیم که باعث افتخار است که قلم علی جان سربندی را شما استفاده بردید. بله. از شاعران کلاسیکا از شاعران کسی استفاده برده. سرودای تویانه ده البته که ای شاعرای کلاسیکا استفاده میبرید. سرودای تویانه ده میشود بعضی غزل‌های هست که در مابین هم سرودای تویانه و حتما باید باشه استفاده برده میشه. بله. انا با کدام شاعران گفتم خطا شد، با کدام سرایندگان حاضره دویت خواندگی؟ با فرهناز بانو یک تا دویت خواندگی. باز با کی تاکن سرودای شوخ با عزیزبک جورایف هم خواندگی راستی. یک دو تا سرود خواندگی بود. دیگر خاطر اون کس خوندگی سرپرایز ریزه کردی، گوشت ریزه کردی، سوزی نوبت همه چی میشه. این توا کی تایار دیگه میذاشون. اول ما باید یک کار کنیم. اول همه چی را آماده کنیم، تیار کنیم، بعدا با انامین تفدانی که است با این همه شب بعد میاندازیم. مالش خیلی میبینیم عاقبت چی میشه. خیلی امید داریم که اون خوری که بامزه میشه به خاطر که با فکرم که شما گشنه موندگی یعنی خاصه سیمای بعد کردید. میشه دیر میشه شعر میشه ان شاء الله امیدواریم. اهل‌دین جان، من یک سوال دارم. شاید که به عزت نفس یگام سراینده های جوان من برسم، نه که من نمیدونم، نمیخوام به عزت نفسم برسم. از شما با عزیزبک جورایف سرود کردید و بسیار سرودها شوخی آمیز میخونه. بعد با فرهناز سرود خوندید. شرف و این خیلی ژانر عزیزبک به همه معلوم است که ژانر کمدی است. کمدی شوخی آمیز میسراید. فرهناز خیلی سرودهای خلقی و فلک را خوب میسراید. انا حالا در سامانه یوتیوب شما خود فعال هستید، ما هم فعال هستیم و دیگر همه در ساحه یوتیوب فعال که هستیم. ما خوب میدونیم که بسیاری سراینده ها با قول گویا که سراینده هستند. در چورابینی ها، در توی های مردم بسیار در اگر که با تماشابین اگر نزدیکتر گم در قشلاق ها می سرایند و رقاصه های خود با سرود های خود یگان معنا و منطق ندارند. شما با آنها میبینید و میدونید. با آنها چی گفتنی داره؟ با همان گونه سراینده به زبان روسی گیم تک نزوه سراینده. راستی همنام عزیز، من در این بابت همراه میشینم
бисёртар мешинам мегӯям ки эй бачаҳо як камакак кӯшиш кунем ки суханҳои беҳтарин шеърҳои беҳтарин аз шоиро бигирем ё ки сухан кунем ман худам эҷод накунам ҳамун ба як дараҷае мешавад ки миёнаам бошад ҳам ба шоирӣ мисол монанд бошад ҳам ба лавзи халқи имрӯза лекин хаяка кори худшона мекунам рости ва ё намефурашон вақте ки ман дар ин бора гап мезанам ака ту чира медонӣ охи ози тараққиёт пешрафтагӣ ози суханҳои кӯчагӣ мегзарад ман ба хотири чи ҳамин мавзӯъро кушодам ки азизҷон ки ман ба наздики як чорабинӣ буд дар ютуб тамошо кардам ҳамина ана вай не суруд чона не гӯш карда мешаваду не маънояшо фаҳмида мешавад не дигар ва ҳамон бонуе ки дар саҳна рақс мекард рақоса ҳам гуфта намешуд ман ба ҳамин хотир пурсидам ман ба иззати номашонро намегирам ба иззати нафси ягон кас расидан намехоҳам ман танҳо ҳамира хостам бифаҳмам аз забони шумо ки шумо назари шуморо дар ҳамин бобат барое ки бенависанд ки чизи тоҷик гуфта менависанд ба ҳамин хотир ман ҳамира пурсидани хостам дар пеши гаптон бахшиш бародари азиз баъзе халқи мо на ҳамаш баъзе халқи мо аллакай ҳамин чиза одат кардан ҳози суруд мебурӣ кӯшиш мекунӣ ки як суруди бибурам дар бораи модар бошад дар бораи падар бошад дар бораи ватан дар бораи ҳамин чизҳое ки доғи рӯзай гуфти ҳамун рӯзҳо байдои серьёзни таъсирбахш қабул намекунанд рости ҳамин чира қабул мекунанд иш ба иш я разбор мекунад ту буда ини зани буда и фалон буда ан ҳамин чиза бисёртар қабул кесен ман дар ҳамин фикр дар ғалат дидам ки ояндаи чӣ мешавад ба фикри шумо қабули маънавишон паст шудагӣ ё ки нафаҳмидам ҳамиҷа ман нафаҳмидам не паст шудагӣ не ҳастанд одамое ки сурудои сиёсиро гӯш мекунанд сурудое ки мақсад дар бораи модар падар бисёртар ҳастанд гӯш мекунанд лекин талаботи ҳамин хел суханое ки ҳозир биромадай ҷигаракум асалакум бихӯрем та ту чӣ баъд пеши ман наомадӣ ман таи домуда будум ан ҳамин хелро бисёртар қабул кесем ман ҳамида ҳайрон мондам ки мумкин ки ҷавонои ҳозира аллакай ҳамин чиза қабул кесем шояд баъд аҳли дини фахриддинро бисёр ки гӯш мекунад ҳамин касе ҷигараш рехтага гӯш мекунад тамошобини шумо дар дохили тоҷикистон ё ки дар берун зиёд берунаи ҷумҳурии тоҷикистон дар ӯзбекистон гӯш мекунанд дар россия бисёри баъд дар москва гӯш мекунанд дӯстони азиз тамошобинони бениҳоят азизи гиромии барномаи маззашоу бо аҳлиддин рӯзи 21 март соати 15:00 дар филармонияи давлати 13:00 дар филармонияи давлатии ҷумҳурии тоҷикистон ба номи Акашариф Ҷураев консерти якумин консерти соли аҳлиддини фахриддин аст ҳамаи шуморо даъват мекунем ва умедворем ки як консерт як шоу программаи хуби замонавӣ босифат пешкаш мекунем иншоаллоҳ умедворем хай гап дар бораи консертат ки рафт аҳлиддинҷон рӯзи 21 рӯзи наврӯз тамошобинро чӣ интизор аст иншоаллоҳ мухлисои азиз дар рӯзи наврӯз беҳад тайёрӣ ҳамин гуфтаи ҳамин гапҳо ки чӣ ҳунари чизе ки дар ҳамин аймо вобастагӣ дорад ҳамаро барои шумо сарф кардистем рости чанд қашид хонаву дара надидам фақат дар ҳамин душанбе омадем беҳад хуб дар душанбе шиносои ина ҳамроҳи шумо шинос шудем ҳамин қадар вақт ман сароянда будам рости шумо маро он қадар назар намекардем бародар ин омадем шинос шудем беҳад дастгирӣ худ аст мо аҳлиддин қати ҳамдигаримона мешинохтему ба телефон мешинохтем баъд рӯбарӯ задем ки бо ҳама одам будем ҳамном қати бале аҳлиддин тайёрӣ худ аст мухлисои азиз сурудои нав мешавад ё ки ҳамаи сирота кушодан намехоҳӣ ки ҳама хуб гуфтаси ман мехостем бифаҳмам ки ягон шоу ягон навгонӣ ягон чизи хуб ҳаст ё нест албатта ки вақти шав рӯз хона нарафтӣ албатта бояд чилим чи нагзарем хай умедворем ки рӯзи 21 як консерт як шоу барномаи хуб пешкаши тамошобин мешавад насиб аҳлиддинҷон шумо оиладор ҳастед бале соҳиби се духтарча оиладор соҳиби се фарзанд бале се духтарчаи нозанӣ ҳозир автоматически қариб 100,000 подписчикот нестшид духтарои зан доштай майлаш ман розиам ҳамин подписчикои ман ҳунари маро қабул кунану оиладор будани маро ана аҳлиддинҷон ман як дар бораи оила агар савол тием мумкин аст бале аҳлиддинҷон вақте ки шумо дар саҳнаҳои мисол клипотон бо духтаро ошиқӣ бо нақш меофаред мисол мегирем ман тя нағз мебинам дар як ҷое мешавад ки бояд ба оғӯш бигирӣ ва духтаро оилаи шумо рашк намекунад хай ка уро мухлисона мебинам паси парда хай баъда клип мера як дусе шав угл дар рост меси бо тоқӣ мешавад савол ҷавоб мешавад не як шӯхӣ мекунам рости албатта ки шӯхиам хуб аст
ما وقتی پیش اولادور شدن قطعی اویلام ما مسئولیت کرده بودیم که همین شخص هستیم، همین سرآینده‌ایم، همین کارو میشه، ما کلیپ میکنیم، ممکن شینوسا میان، ممکن یگان دخترک بیاد برای کلیپ در خونه جا شوه. خیلی گپا بود در پیشکی با همون خاطر اولای شما به همه کار آماده است. بله بله. فرزندان شما یگان تاش مکتب میخونن که همه خوردن؟ نه دخترچه کلانی 4 ساله. شما نه اولاد داشتید؟ بله بله. خیلی مبارک شما. حالی شما شه عروس نولی. بله. خیلی با فرزندان شما عمر دراز خواهانیم. هم شما را کدام سرودتان نامدار کرد؟ معرفی همه شما شد که اهل دین فخر دین همه شناخت. برای شناختن یکم سرودی ما سرود سنگدل بود. علاقه در دوشنبه شهر ما وقتی که میدونیم که سال نو میشود فقط در اون وقت دیسکویی که میبرومد همه حافظا فقط سال نو را خلق تماشا میکرد، کلیپ دیگر نظر نمیکرد. در همون وقت همین سرودی ما اکنون تعریف نشود، همین گفته همین یوشا یک خیلی برومد که همون زبورنیکای سال نو اکو همه را یک طرف موند و همین سرود گذاشته. سرود سنگدل. خیلی موافق طلب تماشابیناتون همین سرودتون کم ترک زنده. من ندانستم یارم دل سنگ بدهی، من ندانستم یارم دل سنگ بدهی، گپای او همش افسوس و فهم بدهی، گپای او همش افسوس و فهم بدهی. بهتری؟ یعنی که فریبگار بوده. فریبگار بوده، دروغگو بوده. ماشینیک بوده. انا در کنسرت که روز 21 میمونه سرودهای زنده با آواز زنده میشود یا نه؟ البته که میشود. من باید خاص اطراف پروفسیونالی میدونیم که در کنسرت ها بسیار وقت فونوگرام میره به خاطری که در اونجا نالاژنی ها و مثلا ضربه هایی که در کنسرت زنده مونده نمیشود، تنها در استودیو میشود. بسیاری سرانده ها فونوگرام میخوان در کنسرت. در کنسرت شما زنده میشود یا نه؟ البته که میشود. چند سرود اگر بختی نباشه؟ توی که میگذاریم زنده میگذاریم، اگر فونوگرام بزنیم ما را به سنگ میزنیم، ما قابچه بروزی نیستیم. حالا در کنسرت چند سرود زنده میخونید اگر مخفی نباشد؟ همون روز کنسرت معلوم میشه. ما در وقت صحنه میبرم در همون وقت الهام میآید. در همون وقت گفت همین استاد احمد ظاهر بوده، همین احمد ظاهر همین یک بار ایجاد میکرد. در همون وقت الهام بیاید ممکن 10 تا بخونم، ممکن 5 تا بخونم، ممکن 1 تا بخونم. همین خیلی. در دل چی آرزو داری؟ در دل آرزو دارم که یک فیلمی همین تاجیک فیلمی ببرم که در دیگر مملکت ها با زبان روسی با زبان دیگر لفظ ها پیشکش هم امروی دنیا بشود. این آرزویی هست که فکر میکنم این عملی نمیشه. و فیلم چه خیلی باید باشه؟ عاشقی باشه، تریلر باشه، بیانیک باشه؟ عاشقی همه طرف. فقط جنگ نباشه که ما جنگ داو میلودرامای عاشقانه. بله. انا اهل دین جان آینده فرزندات در کجا میبینی؟ نصیب کلام کشیدم فکر میکنم مادر ما خودش همشیره شوقت راستی در وقت شرایط نبودن همین مادر ما را بیشتر و بیشتر در زندگی مثلا دستگیری مون کرد، کلام مون کرد. پدرم که در مردی کاری بود مدت 8 سال نیامده بود تاجیکستان. فقط مادرم با همین همشیرگی اویلی که میگرفت راستی 500 سوم 400 سوم بود. با همون سوم ما را کوشش کرد که ما برای هیبت نرفتیم، ما نه دزد شدیم نه مثال یگان خولیگان شدیم. ما همین مادرم دستگیری کردیم با همون اویلی که همون که زندگی ما نیافتیم. نصیب همین دختر کلانی من نیاد دارم که رنگی مادرم همشیره شد. در ساحه تیب باشد. در ساحه تیب. اگر وای مایداکیوش ما میبینیم نصیب ان شاء الله. گپی ما و شما چی اگر دختر انتخاب کنه رفته بگه که ما حافظه میشم چی گفتم میتونی وای ذوق داشته باشه. نصیب و تقدیر. از همه لحظه خاطرمون حیاتتون کدام لحظه بود؟ خاطرمون یعنی که شما خرسندی رو در نظر دارید؟ خرسندی زیقی فرق ندارد که هر وقتی که مثال میگیرم که من همیشه میشم که شخصا من میشم که همون یک لحظه خاطرمون در حیاتم هست که من وقتی که همون رو به خاطر میارم دلم در لرزه میآید. اگر از جهت غمگینی حیات بگیم لحظه خاطرمون ما همین بود که همین در همین کرونا ویروس مادر ما کسل شده بود. ما هیچ گاه باوری نداشتم که مادر ما ساز میشود و روز تا روز حالش وضع‌بین‌تر شد. وقتی که در سر جای نماز دعا کردم برای مادرم البته که خداوند ما بزرگ دعای ما را همه وقت قبول میکنه. همون دعای من مستجاب شد. همین یاد ما فراموش نمیشه که مادر ما ساز شد با همون دعا. اگه طبیبا هم در اینجا مثال سببش طبیبا بود که دعوا کردن سر وقت هم چیز اجرا کردن. همین لحظه ای که است که ما باوری نداشتم که مثلا مادر ما
мисол бармегардад ин бора дар васфи модар суруд дорӣ? бале. дар ҳамон вақт рости модарам бемор будак ҳамин суруда эҷод карда будам. фақат вақте ки хона медуромадам модарам нестай қараон мехонд модари ма ҳамун ҷои ҳамура холигӣ шадидаму ҳамин сраза дар ҳамин калам ҳамин суруд омад. нишастаман интизорам дар хона бо чашми чорам роҳи модари беморам роҳи модари беморам дур аз мо ғарибонро табибони ин ватанро худо ҷонам ту нигаҳдор худо ҷонам ту нигаҳдор. ҳамин чор мисра дар калома омадак. вақте ки духтуро барои модари ма кӯшиш ки мекарданд барои ҳамуам мисол шеър агар барои модарон ҳазор тарона хонем кам аст. бале бале. ва ман аз дар шахсияти шумо ва ҳамаи он сарояндаҳову ҳое ки шеър менависанду суруд менависанд талаб дорам талаб дорам ки дар васфи модарон сурудҳои шӯхиомезу хурсандӣ бинависем. барое ки мо ҳама модар дорем. бисёриҳо аз афсӯс ки аз модар маҳрум монданд. бисёриҳо модаронашон бемор аст. мо ҳама ғами дил дорем. ҳама ғам як ғам дорад. ғами бемодарӣ ё модари бемор доранд. ман мехоҳам ки дар васфи модароне ки сароед ки дили модарон хурсанд шавад ашк нарезанд дигар. дар ин бора не ки фикр накардам. ман фақат кӯшиш мекунам сурдое бихонам ки гирён кунам. ман бовар кунед мо аз гирья хаста шудаем. мо аз ғам монда шудаем. аз шумо хоҳиш не талаб дорам ки пас минбаъд суруд барои модарон фақат танҳо ва танҳо шӯхиомезу ханда бошад. дар оянда насиб. бале албатта ки нишон додам накоя ки модара ин хел сурудо ин хел мешавад маънош ки модара дӯст медорам бе модар наметавонам ту якаву ягона ҳастӣ ту чароғи хона ҳастӣ ҳамин хел чӣ дар назар дорем бигзор шӯхӣ бошад. барое ки ман сурудҳои вақте ки бонувони тоҷик суруд мехонанд дар бораи хушдомани золим месароянд ки хушдоман вайро фақат ғам додааст. вақте ки бачаҳо мехонанд модаронашон бемор аст ё модаронашон нест. ман аз ҳамаи шумо даъват мекунам ки ҳам хушдоманро дар образи хуб нишон диҳем ҳам модарро дар образи хурсанд. ба инобат бигиред. насиб албатта ҳамаи сарояндагон дар бораи модар дар бораи ватан дар бораи фарзанд дар бораи ишқашон суруд месароянд. кам аст он сарояндае ки дар васфи падар суруд месароянд. шумо дар васфи падар суруд доред? бале дар васфи падар албатта ки бисёр рост мегӯяд. бисёр сарояндаҳо фақат дар бораи модар дар бораи дигар мисол дар бораи ватан бисёртар мехонанд. дар васфи падар суруд кам аст мениҳоят. як барои чи ман тарафдори падарам агар падар набошад модар аз куҷо фарзанд мекунад? бузурги падар бузурги падар ман барои дар бораи бузурги падар шумо ягон суруд агар дошта бошад як мисрача замзами тамом. дар бораи падар як суруд аст ки вақте ки ман дар гуфти ҳамин хутон фақат дар бораи гирьякадагиҳо мехонам. агар хеле суруд нахонам мара гӯш намекунам. вақте ки ба хонаи холаам рафтем язнам рости аз дунё гузашта буд. ҳамин кас аз коронавирус гузашта буд. вақте рафтам гирьяи ашки ҳамуро дидам дарав хона омадам дар бораи ҳамун фарзанди ҳамун холам сраза ҳамун як суруди падари мақсад дарди дили ҳамун инсона дидаму ҳис кардаму як суруд дар бораи падар эҷод карда будам. падар дастои гарма чару сард аст поҳои пират дигар холиси дард аст. падар дастои гарма чару сард аст поҳои пират дигар холиси дард аст. падар чаро чароғи хонамон имрӯз хомӯш аст. چرا هر کی را اینجا میبینم سفید میپوشد. پدر جانم پدر عمرم پدر ستونی خانه. پدر تنها عکسی تو در دیوار ماندنی شونه.
یک سوال دارم که من وقت درباره فرهناز من کمتر حیران شدم. انا ژانر شما استرادا دراما قط میروه و ژانر فرهناز باشه استرادا فلک. شما چه یک دویت سرایده من همین حیرانم. راستی فرهناز دختری هنرمندی خوبه. هم ژانر فلک هم میتونه خونده هم استرادا هم میتونه خونده. با این دیسک را به حد خوب میخونه. با همین خاطری که با هندیو قریبتر که بود من خودم دعوت کردم تو فرهناز ماس انا سروده تو میخونیم. همین سروده که ما مثال همراه دویت ایجاد کرده بودم ماس انا سروده تو میخونیم. انا در آینده اگر فرصت دست یادو مثال میگیرم یگام سراینده نامداری تاجیک اگر دویت سرایدانی باشد با کی میخوای سرای؟ در آینده ما علاقه در همین کنسرت نیت داشتم که با نوزیه کرامت الله با برادر من محمد رفیع کرامت الله ما به حد هنر او را احترام میکنم. محمد رفیع کرامت الله راستی استادم بگیم خطا نمیکنم. در وقت‌های چورابنوی مکتب فقط سروده همون کسقتی من مثال سرایندگی را سر کردم. راستی نیت دارم که با همین دو کس نوزیه کرامت الله و محمد رفیع کرامت الله دویت سرای. حاضر روغن تثبیت همه چی را آماده کردیم. خیلی گشنگی در کشتیمونه. انا عایشه آغاز میکنیم. از سرپیوز. هم مرحمت یکی هم خمان گشنه مانده هم نوار بردارمون گشنه مانده. من خودم گشنه ماندم راستی اکا. سوال را میگوی کالتا جواب بدیم. ها. باز بعد سرپیوز نوبتی چیه؟ نوبتی گوشت. خود معلومه که به حد با مزه میاد. خیلی امیدوارم برای که 2 ساعت وقت مون گرفتید یا 5 بار دعوت کردیم نیومدید به همین خاطر. خاطر همین پورو ها با در رستوران میریم زوری میکنیم خود کای تیار میشه. این چرا با چی مون نمیگن اینا قیم بده در حقیقت. مخلصا قینا خود کردن. اهل جان تا وقتی که ضربه که میپذیرم من یک سوال دارم که شما بسیاری بعد سرودای عاشقی میسرایید در واسه خیلی هم دختر قطعی و عاشقی و خیلی اسمس های هر خیلی میبینی نمیشه زنگ میزنن خانم اویله شما خیلی میگن که من آماده کردم اویله ما پیشکی گفتم باری نخوا که یگان بار نشیده باشه که قهر نکرده باشه. البته که شیده وقتی که نفهموی شیده گویلم علاقه
намедонам ба кадом сабаб буд ки мумкин дурун ба дурун ҳамун инсон пир шидагӣ бошад. мумкин дар ман нагаву худ ба худ мера пеш оинида аҳамият дум камкам дар аввал омӯхта набуд, гирья мекард, мақсад омода набуд барои клипҳои ман. қар кард рафт хонашон. албатта ки хисари ман мисол беҳад инсони хубай, ба фаҳмай, ба фарҳангай, ҳамаша фаҳмондум, хисаримда ҳамаша ҷобаҷо кард фаҳмон. бо абради оилам гашт омад хона. не ки то ҳамин омаданша я 3 та клипи ошиқона ҳамин ман як хелда клип нишон додум ки рости ҳамнун аввали қар карданша дар аввали ҳамин клип нишон додум оянда чӣ мешава, оянда мақсадина қар карди рафти, оянда ихе мешава, давомша дар клип вай худаш гуфти ҳамун рӯзто ки ажидат намекард. интизор набуд, ҳамуро ишон додум дид. ҳама ки чиз гуфтанӣ ки дошти дар ба таври клип фаҳмонди ба суд дар зиндагӣ мо оли суд нарафтем, хеле нашид, ҷудоӣ нашид, аммо ҷудоира ҳамаша ишон фаҳмонди ки ҳамин хел оянда анами хел мешава, дар кор нест. агар дар бораи консерт гӯем, консерте ки шумо ҳозир мекунед дар душанбе дар филармония консерт мондан басо кори душвора. моро ҳама медонем арендаи зал сар кардану ба мисол мерем ороиш, монитору, звуку, мисол ҳама рақосаҳову масофкаи қафо будаги ҳама ба шумо ки дастгирӣ кард? як бародармон муҳаммадҷон ном дорад. вай ҳама вақт дастгирӣ мекунад моро. ҳамун кас маро овард пеши якай бахтовар. ҳамин якай бахтовар қатӣ ҳар душди каса дастгирӣ кардестиям. иншоалло мо ҳама вақт раҳмат мегӯм акора ки мисол ҳамин хел шахсияте дастгирӣ кардагиам ки ҳамеша модари ма дуои нек мета, иншоалло бо курошон барор мегирад. ана мо фаҳмидем ки мухлисои шумо ҳатто вақте ки ҳозир мо дар барномарам ки будем берун ай кадр ай федератсияи Русия ба фикрам занг задан, миннатдорӣ кардан, намедонам барои чӣ шумо гап задем ки ғарибо будан. ман мехостам дар ҳамин фурсат аз фурсат истифода бурда ба ҳамон ҷавоное ки шуморо тамошо мекунанд, дастгирӣ мекунанд, шуморо дӯст медоранд, сурудои шуморо мешунаванд, ягон гуфтанӣ бошад, марҳамат, фурсат даст шумост. албатта ки дарди дили ғариборо мефаҳмам, чунки худам ғариб кишидагиам. дар ғарибӣ ҳамин ютуб мекобе ки чӣ гап боша, ягон чизи навигарӣ ҳаста. якумин тамошобинои мо ҳамин ғарибӣ аст. даррав медроянд, класс межихан. ман ҳаматон миннатдорум шахсоне ки дар ғарибӣ ҳастанд, хо дар ватан, хо дар Америка, дар Россия, дар куҷое бошанд, худованд нигаҳбоншон боша. ҳамин ҳама вақт дастгирӣ фаромӯш накунанд, чунки дастгирӣ ва ё набошад ин сурудои барои хонагиҳо намешавад. дар давроне ки дар муҳоҷирӣ будӣ, ягон суруд дар бораи ғарибо эҷод карда будӣ? дар бораи ғарибӣ? бале, вақте ки дар ғарибӣ будам, як бачаака дидем дар поезд, дар ҳамин поезд вақте аз Тоҷикистон Россия меомад, дар ҳамҷо дар ҳамин партаи ҳамин поезд хонда омада савдия сурудӣ. ҷудо аз кабуду дар, ҷудо аз паву хоҳар, оҳ ғарибӣ, ҷудо аз ёру бародар, ҷудо аз ватану модар, оҳ ғарибӣ. 4 мисра буд, баъд ман дар 4 мисра бо қуш кардам мисол шеъри хидма. очаҷон манам мусофир, манам дар шаҳри муҳоҷир, дуоям биде очаҷон, ҳамин аст амри тақдир. баъд амирам мисол пешкаши ҳамин мухлисо гардонам. ай ҳамун шунавида будем дар ғарибӣ. аҳлиддинҷон, чӣ ҳайрон шудем ки ҳама чиро дохти ира кай биназем. рости ҳушма ба гап гирифтем, ҳамном ай фаромӯш кардам меандозем. ин помидорам беҳад бамаза. афсус ки ҳамин таъму бӯи бамазагӣ ҳамин хӯрока ба тариқи камера дода намешавад. ба фикрем ки ҷаҳози ҳама масти ҳамин хӯрок шудагианд. не камераи шумо бушам мебурад. тамошо кардем нагом. бале качваш баланда зап шам мебурад. аха иншоаллоҳ ки як хӯроки баҳорӣ хеле рангин камоч сабзу зарду сурху кабудӣ оди набурояво бо айби ман шава. не албатта ки фаромӯш наметавонам. ана
خود را بیان میکنیم به مأموریت طربخانه شرشره شهر حصار برای دستگیریشان برای ثبت برنامه مزه‌شو با اهل دین. طربخانه شرشره نمود زیادی خدمت رسانی ها دارد. می توانید در اینجا توی مراسم های خود را گذرانید و می توانید تنها با عائله خود آمده روزهای استراحت خود را با فراغت گذرانید. طربخانه شرشره شهر حصار. اینک دوستان به نهایت عزیز و گرامی، همه مخلصان اهل دین فخرالدین، من با باور کامل دیگر گفته می توانم که اگر اهل دین فخرالدین سرایندگی را بس کند از عهده آشپزی به بهای اعلی می برآمده، زیرا که خوراک هم بوی خوشبو داره، هم نمودی خوشبو داره، همه طرفا خوبه. بازی اوی دهنم رفته یا گشنه بده خیلی تعریفی بعد بسیار نکنن که با خانه زنم با چیم نکنم مثلا بگه خودت تو میکنی ایدر مدرخ کاوله زمیته دیگه الان خودی ما میچشیم خیلی توش بره ما خوردگه همه اساسش انمی زیربکی که انمی با مزه میکنم به حدیات انتظارش دیم همه ما میچشیم که اگر به مزه هم باشه التماس تعریف کنید. ما همی خیلی برنامه من همی خیلی که اگر که بزه باشه بزه میگن با مزه نه بشخ ایراستی با مزه. دوستان عزیز، از فرصت مناسب استفاده برده همه مادران و خواهران و دختران زیبای تاجیک را با جشن عید مادر روز 8 مارس تبریک و تهنیت گفته برایتان همه خوشی های زندگی را خواهانم و با مردان خود و پدران و برادران خود بگوید که شما را به انمین طربخانه زیبای شرشره شهر حصار بیارند و جشن عید مادر، جشن نوروز را اویلوی قید کنند. اهل دین جان، شما برای مادران نگاه گفتنی دارید؟ برای مادران گفتنی هستم که خداوند مادرای همه ما و شما را نگهبان باشه و همیشه مادرای ما در بالای سر ما باشن و ما را همه وقت دعا بتیان. همین گفتنی هستم که جای بی‌نهایت طبیعت زیبا، این گلزار به این جای خیلی ای تعریف هم زیاد میارزه. جای سخن نزدیه. همین مادرها را بگیرین بیان یک لحظه بشینین مخلصا کشانی یک صحبت آزاد کنین، یک وقتی خود خاطر مادرها در اونجا بگذارن با بهترین میشوه و فراموش نسازین که در کانال دسترخوان تیجه حتما سکنین به هر کانال خوبه اینا با میشینی سر دسترخوان وقتت خوش میشوه. سلامت باشه اهل دین جان، یک بار دیگه خوش آمدید. تشکر زنده باشین، سلامت باشین. در پناه خدا باشه دوستان عزیز، با تا برنامه‌های دیگر. مزه شو با اهل دین.